اس کے اندر جو یونیورسٹی بݨ رہی ہے، ایئر یونیورسٹی۔ ماشاءاللہ دھان کی فصل لگی ہوئی ہے یہ سائیڈ پہ، لاڑ سے بستی ملوک جاتے ہوئے دھان ہی دھان ہے سارا، یہ ساری دھان کی فصل لگی ہوئی ہے۔ ادھر سے لگ رہا ہے۔ السلام علیکم، میں ہاں مہر اسلم۔ تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ایان انٹرٹینمنٹ، فیس بک تے میرا پیج ہے ایان گوٹ فارم دے ناں نال۔ اڄ دا ولاگ میں ذرا لیٹ سٹارٹ کریندا پیاں، آفس توں بعد ایں ٹائم 4 وڄدے، 4:30 the time تھیندا پئے۔ تے میں ایں ٹائم بری خبر ہے، اڄ دا ہک جیڑھا میرا ولاگ ہے، بری خبر نال توں سٹارٹ تھیندا پئے۔ بری خبر اے ہے کہ میں ایں ٹائم ویندا پیاں بستی ملوک تھاݨے، لاڑ دے وچ بستی ملوک تھاݨے، اتھے ڳیم نا، گھر والے ڳئے ہوئے ہن تھاݨے، تے ول میکوں انہاں آکھے بھئی تساں اتھے تھاݨے آ ونڄو، میکوں مدعی بݨیندے پئے ہن۔ تھیا ایویں ہے کہ کل جیڑھی نا میری مدر ان لا، میرے سس صاحبہ رکشے تے ویندے پئے ہن شہر، تے او پرس رکشے دے وچ بھل ڳئے، اوندے وچ اوندے موبائل ہن، تے موبائل وی ہن، اوندے کوئی کیش ہئی، کوئی 20-25 ہزار کیش ہئی، ݙو موبائل ہن، نواں موبائل ہئی ہک بالکل۔ او کجھ عرصے پہلے ہی، مطلب، میں انہاں کوں گھنا کے ݙتا ہئی، پیسے تاں انہاں دے ہن، گھنا کے میں ݙتے، مطلب، 40 ہزار دا۔ او ہئی، او انہاں نے پاؤچ چینج کرواوݨا ہئی۔ تے واسطے چا کے ویندے پئے، رکشے دے وچ ٻیٹھے تے جیلے لتھے تے رکشے دے وچ ہی بھل ڳئے۔ جیڑھا نا ہݨ او وی کوئی چوری تاں نہیں سے آکھ سڳدے، مطلب، غفلت اپݨی ہے۔ تے ہݨ ایویں ہے کہ اڄ اوندے تھاݨے دے وچ نا اوندا رپٹ کٹائی سے، کیونکہ اوندے سماں ہن، موبائل ہئی، ڈبہ او چا کے اوکوں بند کرویندے پئے، کیونکہ کوئی غلط استعمال نہ کر گھنے سماں دا یا انہاں چیزاں دا۔ ایں وجہ کولوں اوکوں بند کریندے پئے۔ تے لہذا میں ہݨ بستی ملوک تھاݨے ویندا پیاں، ول اڳلا حال احوال تہاکوں ݙسیسوں۔ ایں ٹائم میں بصیرہ اڈا پہنچ آیا۔ بصیرہ اڈے دا شہر ہے، بصیرہ چھوٹا جیہا قصبہ ٹائپ شہر ہے جیڑھا۔ ٻئے سائیڈ the view ݙکھیندا پیاں، ہݨ تہاکوں ٻئے سائیڈ the view ݙکھیندا پیاں۔ اے سارا ریتلا علاقہ ہے، ہݨ آباد تھیندا پیا۔ اے سابقہ MNA Ibrahim Khan, انہاں دا حلقہ ہے۔ ہݨ جیڑھا نا میں وہاڑیاں کول جیڑھا انڈر پاس ہے، اتھوں آ ڳیا واپس ملتان۔ ہݨ میں اتھوں کن چاوݨے درزی کولوں کپڑے، درزی کولوں کپڑے چیساں دے بعد جیڑھا نا میں جیڑھا نا ٹیلر کول آ ڳیا، اتھوں چیندا پیاں کپڑے۔ کتنے ݙے ڳئے سوٹ؟ 11 سوٹ ہن ٹوٹل۔ 11؟ تہاݙے۔ اچھا۔ تے او چھی جیڑھے ݙوجھے ناپ دے رکھے، او علیحدہ علیحدہ رکھے نا۔ اچھا۔ کلر وغیرہ کوئی چینج تاں کائنی تھئے؟ نہیں، نہیں، جیڑھے او پنج علیحدہ کر ڳئے نا، او تہاݙے رکھے نے، بلکہ ہک۔ کپڑے ٹوٹے ݙے ݙیوائے؟ اے ٹوٹے علیحدہ کڈھ۔ بٹن سارے دے علیحدہ علیحدہ VIP۔ اچھا۔ صحیح۔ اے ترے شاپریں دے؟ اے ݙو کر۔ اے تہاݙے۔ ناپ وغیرہ ٹھیک رکھیا ہوئے، جیویں ہے پہلے اونویں ہی ہے نا؟ ادھی انچ ودھوا ڳئے ہن گھر والے۔ اچھا، ادھی انچ؟ ہاں۔ کمال ہے یار انہاں دی۔ ادھی انچ۔ اڳے۔ اے ترے تے ترے، چھی سوٹ بھائی دے ناپ دے تھی ڳئے۔ ٹھیک۔ ناپ تاں تہاݙا ہی ہے، بھئی انہاں نے آکھیا بھئی انہاں دے، اے پنج تہاݙے تھی ڳئے، او پیس تھی ڳئے۔ اچھا۔ سلائی کیا لئی ہے؟ سلائی حالی تو وہ پرانی لئی ہے، اڳلی دفعہ کجھ تھوڑا ودھیسوں۔ اچھا۔ 1400 ہی۔ اچھا، اچھا۔ اساں جیڑھا نا ہݨ آ ڳئے ہیں سبزی منڈی توں فروٹ گھنݨے۔ فروٹ گھنسوں جیڑھا نا۔ فروٹ گھن کے گھر۔ سارے فروٹس والے بیٹھے۔ اے سبزی منڈی ملتان۔ سارے اتھاں یعنی سبزیاں والے کھڑے ہن، پیاز لئی کھڑے، کوئی ٹماٹر لئی کھڑے، کوئی مرچاں لئی کھڑے، کوئی ادرک، پودینہ، تھوم، دھاݨے، سارے امرود ہی لڳے پئے ہن۔ ایندی پیکنگ چیک کرو، ماشاءاللہ، بہت پیاری۔ بابا جی، بابا جی، کوئی ہے ادھر؟ نماز پڑھنے گئے ہیں؟ کیا ریٹ ہے بھائی یہ انار؟ بھائی جی، جی بھیا۔ کیا ریٹ ہے یہ انار؟ بھیا، وہ 150 روپے کلو ہے، 120 روپے کلو ہے، 100 روپے کلو ہے، 140 روپے کلو ہے۔ اچھا۔